اللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. صلوات پڑھو سارے حضرات مل کے باواز اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے بلندر صلوات پڑھو. کافی ساری تعداد ہی جمع ہو تے سلوات سارا نہیں پڑھی, باواز بلند سلوات پڑھو. اے اجازت میں ذکر پاک شروع کرا. اعوذ باللہ من الشیطان اللین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا علی تو ہی تو ہے میرا امام, مومن تے منافق دی پہچان. الحمد للہ رب العالمین والعاقبۃ متقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار. الصلاۃ والسلام کون نبی وا دم بین الماء والتین صلوات. سید سکلائین شمس المشرقائین والمغربائین جد لسان والحسین ابل قاسم محمد صلوات. ازار بو بسا برمائین ضربت علی فی یوم الخندق افضل من عبادت سکلائیں وا سن وال حسین ڈویات بلند کر کے نعرہ حیدری. الصلوۃ والسلام علی سیدۃ الجلیلۃ مخدومت محرومت ان میرا سے ابھی سیدت نسائل عالمین صلوات. چالیس سال لیا بدرنے
ਜੀ ਬਾਬਾ ਮੈਨੂੰ 40 ਸਾਲ ਲਲੀਆ ਬਿਦਰੁਨ ਅਤੇ ਅਜਾ ਵੀਰੁਨਾ ਹਥੋਲਾ ਕਰ ਯਾਦ ਰੋਂਦਾ ਵੇਲੇ ਕੋ ਜਡਾਂ ਬੀਬੀਆਂ ਤੱਕੀਆ ਜਡਾਂ ਬੀਬੀਆਂ ਟਿੱਬਾ ਨਾਲ ਲੁਕਦੀਆਂ ਵਧੀਆਂ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਵਧੇ ਐ ਪੜਦਾ ਪੀਆ ਪੜਦਾ ਪੀਆ ਇੱਕ ਪਾਸੇ ਭੀੜ ਫੌਜਾਂ ਦੀ ਆਈ ਬਏ ਪਾਸੇ ਬਾਦਾ ਸ਼ੋਲਾ ਅਜੋ ਮੌਤ ਦੀਆਂ ਮੁਕੀਆਂ ਸੈਣੀ ਕੋ ਪਿਆ ਦੀ ਮਾਤਮ ਕਬੂਲ ਕਰੇ ਸਿਵਾਏ ਗਮੇ ਹੁਸੈਨ ਦੇ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕੋਈ ਕੰਮ ਨਾ ਦੇਖੋ ਸਵੇਰੇ 9 ਵਜੇ ਦਾ ਆਇਆ ਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਰੱਖੀ ਹੋਈ ਡੇਟ ਹੈ ਮੇਰੇ ਦਾਦਾ ਮਰਹੂਮ ਬਾਬਾ ਸੀ ਸਾਬਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਦੀ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਹੋ ਤੂੰ ਕਾਫੀ ਦੇਰ ਮਿੰਬਰ ਤੇ ਹੀ ਬੈਠਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਾਰਨੀ ਦੀ ਹਸੀਅਤ ਨਾਲ ਹਾਜ਼ਰੀ ਅੱਜ ਦੀ ਮਜਲਿਸ ਫਕਤ ਦੁੱਖ ਹੁੰਦੇ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲਿਓ ਜਿਹੜਾ ਇੱਕ ਦੋ ਸਾਲ ਨਹੀਂ ਪੂਰੇ 40 ਸਾਲ ਭੁੱਖੀ ਦੇ ਗੁਰ ਕੇ ਖੁਰਾਤ ਅਮੀਰ ਬੰਦਾ ਨੇ ਹਾਲੇ ਆਏ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਜ਼ਾਕਿਰ ਬਾਈ ਜ਼ੈਨ ਸੱਜਾਦ ਦੀ ਗੁਰਬਤ ਬਹੁ ਘੱਟ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਦੁੱਖ ਬਹੁ ਘੱਟ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਜੋ ਸੱਜਾਦ ਦੇ ਦੁੱਖ ਬਹੁ ਥੋੜੇ ਨੇ ਮਗਰ ਦਰਜਾਤ ਬੁਲਾਉਂਦੇ ਹਨ ਮੇਰੇ ਦਾਦਾ ਮਰਹੂਮ ਬਾਬਾ ਸਈਦ ਸਾਬਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਬੇਹਲ ਅਲੇ ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ ਸਾਰਾ ਤੋਂ ਵੱਡਾ ਮਜ਼ਲੂਮ ਹੀ ਹੁਸੈਨ ਦਾ ਸੱਜਾਦ ਸਾਰੇ ਮਜ਼ਲੂਮ ਹੀ ਤੇ ਗੱਲ ਮੈਂ ਬਹੁਤ ਵੱਡੀ ਕੀਤੀ ਜੋ ਸਾਰਾ ਤੋਂ ਵੱਡਾ ਮਜ਼ਲੂਮ ਹੀ ਹੁਸੈਨ ਦਾ ਸੱਜਾਦ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲਿਓ ਹੁਸੈਨ ਤੋਂ ਵੱਡੀ ਕੋਈ ਮਜ਼ਲੂਮ ਹੈ ਜਿਹਦੀ ਲਾਸ਼ ਤੋਂ ਸਕੀਆਂ ਬਹਿਣਾ ਕੰਡ ਕਰਕੇ ਇਵੇਂ ਟੁਰ ਪਈਆਂ ਜਿਵੇਂ ਲੱਗਦੀ ਹੀ ਕੁਝ ਨਾ ਮੈਂ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਜੋ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਵੱਡਾ ਮਜ਼ਲੂਮ ਹੁਸੈਨ ਦਾ ਸੱਜਾਦ ਦਲੀਲ ਦੇਵਾਂ ਜੇ ਕਬੂਲ ਕਰ ਸਕੋ ਤਾਂ ਹੁਸੈਨ ਮੌਲਾ ਮਜ਼ਲੂਮ ਹੈ ਮਗਰ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲਿਓ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਮਕਤਲ ਗਾਹ ਇੱਕ ਬਣੀ ਹੋਈ ਸੈਯਦ ਸੱਜਾਦ ਏਡਾ ਵੱਡਾ ਮਜ਼ਲੂਮ ਹੈ ਜਿਹੜਾ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਘੁਸਦਾ ਰਹੀ ਹੈ ਜਿਹਦੀ ਮਕਤਲ ਗਾਹ ਇੱਕ ਨਹੀਂ ਬਣੀ ਇਮਾਮ ਸਾਦਿਕ ਫਰਮੈਂਦਨ 100 ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਪੁੱਤਰ ਕਤਲ ਹੋ ਵੰਨੇ ਤੇ ਉਹਨਾਂ 100 ਮਾਵਾਂ ਦਾ ਦਰਦ ਇਕੱਠਾ ਕਰੋ ਨਾ ਤਾਂ ਇੱਕ ਬਣਦਾ ਹੈ ਯਾਕੂਬ ਨਬੀ ਦਾ ਯਾਕੂਬ ਦੇ 100 ਇਕੱਠੇ ਕਰੋ ਤਾਂ ਇੱਕ ਬਣਦਾ ਹੈ ਮੇਰੀ ਡਾਡੀ ਜ਼ਹਰਾ ਦਾ ਰੋਕ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਡਾਡੀ ਜ਼ਹਰਾ ਦੇ 100 ਦਰਦ ਇਕੱਠੇ ਕਰੋ ਤਾਂ ਇੱਕ ਬਣਦਾ ਹੈ ਮੇਰੇ ਡਾਡੇ ਸੱਜਾਦ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲੇ ਉਹ ਕਰਬਲਾ ਤੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਬੜਾ ਫਰਕ ਹੈ ਕਰਬਲਾ ਤੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਬੜਾ ਫਰਕ ਹੈ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਸਾਡੇ ਜਿਸਮਾਂ ਦਾ ਖੂਨ ਥੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਸਾਡੀ ਗੈਰਤ ਦਾ ਖੂਨ ਬਹੁ ਸੋਹਣੀ ਹੈ ਕੀਤੀ ਵੇ ਤੁਹਾਡੀ ਹੈ ਕੁਡੇ ਕੇ ਇੱਕ ਹੋਰ ਫਰਕ ਹੀ ਤੁਹਾਡੀਆਂ ਜੋਲੀਆਂ ਪਾਵਣ ਲੱਗਾ ਕਰਬਲਾ ਤੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਫਰਕ ਇਹ ਹਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੁੱਤਰ ਕੁਮਾਰਾਂ ਨੇ
بہن دے سامنے بیرا کمارا نے شام بیراواں دے سامنے بہنا کمر ماواں دے سامنے پترا کمر کیا بات ہے فرید. بس میرا بھائی مہمان ہے زیادہ لمبا نہ ہو ونجا آخری جملہ تے ایک دا ایک بہن جدا 11 مہینہ بعد ہی کمی نے آخا نا سجاد تیری قیدا رہائی وطن تے ول ون میرے وطن آ لو جیڈا بھی کوئی مجرم ہوئے نا تے جدا ان دی قید ریا ہوئے بھائی جان ان دی کوشش ہوندی ہے جو میرے زیور جلدی لا ہیں اے کمینا دے سجاد تیری قیدا رہائی ہاتھ اگاں تے کر تیری ہتھ کڑیاں میں آپ لہنا واحد مظلوم ای حسین دا سجاد اے آدھے ہاتھ اگاں کر سجاد ہاتھ پیچھا تے کیتن اے کمینا دے سجاد کتھا لوے سے جامعہ مسجد در تے پیو دے سر دے سامنے یا زندان ای پھٹیاں دے سامنے سیدہ دے کمینا ٹرنا میں اپنے قدمہ تے ہے سپاہی تیرے کول کھڑن انہ کو میرے نال بھیج میں نہ بہن سکینہ دی قبر دے میں ہاتھ اگاں کرے سا انہ کو آکے میرے لاغن سے میں تاؤں دے گالاریاں نہ لہا سا تونے او تا میری اللہ دیاں دے گنس جن دا سوال ہی کون دا سجاد کوئی نہیں ہو سی جرہ تیرے توکلاس ہون تھوڑے تے میں سوال کرے نا جہیں اتنے دکھ ڈٹھے ہن وہ زہر جو گا بچ گیا ہا سارے مومن ہے کر کے جواب دو زہر جو گا بچ گیا ہا جتنے بھی تھوڑے تے میرے مسموم امام ہن جے کوئی زہر ملی ہوں دے جگر دے ٹکڑے کپیچ کپیچ کے بہر ہیں چاہتا شاید وحد مظلوم ای حسین دا سجاد زہری ظلم دی ملی تے جگر دا ہک ٹکڑی بہر نہیں آیا کرو سوال سیدہ دا جگر دا ٹکڑا بہر کیوں نہیں آیا درجات بلندوں میں ڈاڑے ہونا دے او پڑھ دے رانی ہیں جگر دے ٹکڑے بہر انہاں دے آنے جنہ دا جگر بچ گیا ہوئے سجاد دا جگر دا بازار تے دربار مکا گئے زار ملی ہوئیے وطن والے سجے پاسو دیاں بیٹھی ہیں کھبے پاسو ماوا بیٹھی ہیں جتنے ادادار پانی پہ روندے ہو اچانک تھوڑا تے میڈا غیرت مرید امام آسمان دو دیکھ کے آدھے میڈا میری بھی کوئی آلیا جی بھیڑ ہویا سجاد میں نہیں مکا جو پاس نال بڑھایا میں نے سجاد گھبرا نہیں میں آئی بیٹھی ہوں بی بی آدھی سجاد تڑے بابے کو زمانہ دیتی ہے اپنی نسل مکیزا تڑی نسل دی زمین بی بی آدھی سجاد میں ڈوڑے کمے کمات سڑنا لوی کوئے نہیں جی بابا میں نوکر بس آخری وین سجاد اکل ماری باقی لال میرے قریبا آ میری وسیطا سن باقر قریب ہے دے بابا حکم کر کیڑیاں وسیطا سجاد دے میری پہلی وسیعت میں کو غسل آپ دے میں غسل آپ دے میں جو تے کو زخمان دا پتا ہے باکر منہ تے ماتم کر کے آدھے بابا یا غسل دیونا نہیں یا زخم نہ گنا آدھے بابا غسل دے ٹائم زخمان تے پانی پاؤنا پوندا ہے آدھے بابا پانی کیویں پاؤنا ہے اٹھی دائے گئے رات مریض بچڑے دے گالیج بھائی پا کے فرمیندے نے باکر پتار او حیاتی ہوی جڈا پیو کو غسل سجادہ دہین جیت جیت زخم